वो नबियों में रहमत लक़ब पाने वाला, उसी से है इस्लाम का बोल बाला। ناظرين عوامي نيوز ۾ خبرن جو سلسلو جاري آهي ان وقت اسين توهان کي ڀريا سٽي مان خبر ڏيندا هلون ته ڀريا سٽي ڀرسان ڳوٺ جيئندو ڪيريو ۾ آمد رسول صلي الله عليه وسلم جي سلسلي ۾ فقير بشير احمد ڪيريو، استاد نذير احمد ڪيريو ۽ ارشاد علي ڪيريو جي ميزباني هيٺ ميلا جي محفل منعقد ڪئي وئي. محفل جي صدارت پير سيد صلاح الدين شاهه راشدي ڪئي. محفل ۾ وڏي تعداد ۾ عاشقان رسول ۽ حر جماعت جي فقيرن شرڪت ڪئي، جڏهن ته مشهور نعت خوانن حاڪم هڪڙو، غلام حيدر سولنگي، عاشق لاکو، مولوي غلام محمد ڪيريو ۽ ٻين حضور اڪرم صلي الله عليه وسلم جو شان بيان ڪندي چيو ته اڄ ٻنهي جهانن جي سردار نبي ڪريم صلي الله عليه وسلم جي آمد جو ڏهاڙو آهي، اسان خوش نصيب اهيون جو اسان حضرت محمد مصطفيٰ صلي الله عليه وسلم جا امتي اهيون، اسان جو نبي پاڪ پوري دنيا لاء رحمت للعالمين آهي. مزيد خبرون اور تفصيلات کے لئے وزٽ ڪرين ھماري ويب سائيٽ www.awamiNewsHD.com.